सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। साईं जंहिं प्यार भरी घड़ियुनि में पाण सभु गॾु थिया आहियूं, उहो मौक़ो हक़ीक़त में असांखे सदाई ख़ुशि ऐं ख़ुशहाल रहणु सेखारे थो। असांजे जीवन में सुख तमामु घणा आहिनि, दुख न जे बराबरि आहिनि, पर थोरे दुख खे वठी करे असां सभु सुख साड़े छॾींदा आहियूं। तंहिंजे करे उनखे सचे साईं चयो, जीअं तुंहिंजे अंदर मंझो सार निकितो, उनखे बि सुम्ह ॾे, मूंखे बि सम्झ ॾे। ته جيئن جيئن تنهنجي اندر منهنجو ساڙ، ڪروڌ ۽ جلن نڪرندو ويو، حقيقت ۾ دک توکي ٻين جو ڪونه هو، پنهنجي ساڙ، جلن ۽ ڪروڌ جو هو. جيئن ئي ساڙ، دک نڪرندو ويو، دک ۽ تڪليف ختم ٿيندي وئي، تون پنهنجو پاڻ بهتر ٿيندو وئين. تنهنجي ڪري اسان جي جيون ۾ برف هجڻ کپي، اسان جي جيون ۾ آگ جا گولا نه هجڻ کپن. اسين جي جيون ۾ ڪنهن کي آسيس نه به ڏئي سگهون ته پوء به ايترو ضرور چئون اهو به سمت ۾ هجي مان به سمت ۾ هجان بهتر هجون. جنهن ڏينهن اهي لفظ اسان جا نڪتا اسان جو جيون ٻهڪندو رهندو ۽ اسان پنهنجي خوشي کي ضرور خوشين سان ڀريون. ٻئي کي ڏسي ڪري جلن نه پر اسان انهي گلن وانگر انهي پتن وانگر، انهن وڻن وانگر، بيشڪ ڪوئي سئو سال جو هجي، ڪوئي 20 سال جو هجي، ڪوئي انهي ڏينهن پيدا ٿيو هجي، ليڪن سڀ برابر جهومندا آهن. ۽ جنهن ڏينهن اسان پنهنجو جهومڻ شروع ڪيوسي ته مالڪ جي رحمت وسڻ شروع ٿيندي آهي ته مان جهڙو ان کي موڪليو آهي انهي ۾ ئي خوش آ ته پوء مان ان کي ايتريون خوشيون ڏيان جي سدائين جهومندو رهي ڪڏهن سنسار ۾ دک اچي ئي نه تڪليف اچي ئي نه ۽ حقيقت ۾ پنهنجي خوشي ۾ خوش رهڻ اها مالڪ جي وڏي ڪرپا هوندي آهي ان جي رحمت وسندي آهي ۽ پوء انسان تيزي سان وڌڻ شروع ٿيندو آهي. ۽ ان جي لاء اسان کي اهو ياد رکڻ کپي ته اسان جو جيون سدائين هجي. اسان کي دک گهڻا ناهي سک گهڻا ني ليڪن جيڪو ٿورو دک آ گوري جيترو آ اسان ان کي صحيح ڪيون بهتر ڪيون سو اڄ جي شڀ گهڙين ۾ انهي سچ ستگرو در انهي ايشور در اها ئي التجا ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو سدائين ان جي سنديش، ان جي آديش، ان جي نرديش، ان جي اپديش کي سامهون رکي سدائين خوش ۽ خوشحال رهون ۽ سدائين سڀني دکن تڪليفن کان آجا ٿي سدائين ان جي رحمت ۾ جهومندا رهون ۽ پاڻ به خوش رهون ۽ ٻين سڀني کي خوشين سان وڌائيندا ۽ وسائيندا رهون.